زیبدار انگا گچین انگا پروگرام ٹی کل مہربان آتے است نا حب اٹ بخیر اٹ کیوہ۔ ہمہ کہ نمے خبر ارے اینو ننا گچین انگا کہ ہرا سرحال ارے او سفر نا حوالہ اٹ ارے۔ اگہ کہ نن ہیت کین سفر نا بارو اٹ تو سفر ٹی بھاز انگا گڑاک بریرہ، ولے دانگان مالو کہ ای تینا سرحال ءِ مونا دیو، ای سرحال ءِ تینا پین مون مستی دیوک، اوڑان مالو ای ہرا کہ ننا بلوچستان نا ثقافتی پین ننا کہ ہرا بلوچستان نا متکن انگا کہ جاگہ غاک اریر، ہرافتے نن ایڈونچرس پاننگ کینہ کہ ہرافتے ٹی نن تینا ثقافت ءِ، تینا ہمو دود آتے یات کینہ، تو اونا بارو اٹ ہم ضرور نمے پاوہ۔ اگہ کہ ہیت کیوہ کہ اسہ ثقافتی ہندن انگا ورثہ نا کہ ہراٹی کل آن زیبدار انگا گچین انگا کہ ارے نا مہربان آک ننا اخس ہم پیشن نا ملک آن یا جاگہ سے آن ہم بریرہ، اوفتا اولیکو کوشش ہندا مریک کہ بلوچستان ءِ نن ضرور خنین، بلوچستان نا زیبائی ءِ ضرور خنین۔ اور اگہ بلوچستان نا ہیت مرے تو اونا مش نا کہ ہرا طریقہ کار مش ارے ہندنو زیباؤ زیباؤ، او مش آتیا ہننگ، اوفتا زیہا کہ ارے نا چلینگ اور کلائمبنگ کننگ، دا مچا گڑاک کہ ارے نا بھاز زیادہ مشہور اریرک۔ اگہ کہ نن ہیت کینہ کہ جنگل آتا تو ننا بلوچستان ٹی کہ ہرا زیبا انگا باغ آک اریر، جنگل آک اریر، فصل آک اریر، دا مچا گڑاتے ٹی کل آن زیبدار انگا خروسی تے ننے خننگ کہ ملرہ، اوفتے کن مخلوق بھاز مر مر آن بریرہ۔ اگہ ہیت کینہ کہ اسہ بھاز زبردست و بھاز گچینو ترتیب اسے نا، تو دا ہرا ایڈونچر انگا کہ گڑاک اریرک، ہرا کہ متکن انگا جاگہ غاک اریر، اوفتے وزٹ کننگ آن ننے تینا ثقافت نا، ننے تینا دود نا، ننے تینا ہمو مچا مخلوق نا بارو اٹ خبر تمکک کہ او امر ننا ثقافت ءِ زندہ تخاسر۔ اگہ نن اوفتا ہمو ثقافت ءِ ارین کہ او مش نا اراک جوڑ مسر، ہمے وخت آ مشی انگا اراتے نن خننک، ہمو مچا گڑاتے خننک کہ ہرافتے ننا ثقافت، ننا دود آک ننے خبر تمرہ کہ نن امر سادہ انگا زند ءِ گدریفینہ اور ہمو سادہی ٹی ہم اخہ جوانی ڈھکوک اسکہ۔ او اگہ کہ ہیت کیو مہر گڑھ نا، دا ننا ہندنو متکنو اثاثہ اس ارے کہ ہرانا بارو ٹی اخس ہم ہیت کیوہ، ہراکہ ثقافتی انگا پوائنٹ آک اریر بلوچستان نا، اونا بارو اٹ ہم ہیت کیو تو او مون مونا برسا کیر۔ کل آن زیبدار انگا ہیت دا ارے کہ تاریخ، ہراکہ فطرت ارے، مہمانی ارے، ہراکہ نن تینا مہمان آتے عزت ایتنہ، اوٹی ہراکہ جاگہ غاک اریر، اوفتا وزٹ ارے، زیبائی ارے، دا مچا گڑاتے اگہ کہ نن خنن تو گوادر ہم ترقی آن شیف if. Gwadar ٹی ہم کل آن زیادہ کہ ارے نا ترقی مننگ ٹی، گوادر نا زیبائی نا اگہ ہیت کین، گوادر ٹی کہ ہرا سمندر ارے اونا بارو اٹ ہیت کین، بھاز ننا زیبا انگا کہ ارے نا پلیس آک اریر، پوائنٹس آک اریر بلوچستان ٹی، تو خامخا اوفتے وزٹ ہم کروئی ارے۔ اوفتا بارو اٹ اینو پگہ کہ ہیت کیوہ کہ ننا ہراکہ ورناک اریر او دانا زیہا ولاگ آتے جوڑ کننگ ٹی او، بلوچستان نا زیبائی مخلوق اسکان سر کننگ ٹی او، اوفتے دا پاننگ ٹی او کہ بلوچستان ہندنو زیباؤ شار اس ارے، ہندنو زیباؤ ملک اس ارے، ہندنو زیباؤ جاگہ اس ارے کہ ہراد نم ہننگ کہ اگہ پیش تمرہ تو نما وخت ختم مریک، لیکن بلوچستان نا زیبائی ختم مفرو۔